ݙو چار ݙیہاڑاں توں میں ہک چیز نوٹ کریندا پیاں، کیمرہ تے میݙی جیڑھی وائس ہے، او میچ نہیں کریندی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، welcome back my new video. دوستو، I am vlog دے وچ تمام دوستاں کوں خوش آمدید آکھساں۔ جیڑھے دوست میݙی ویڈیو کوں ݙیہدے ہو، تہاݙا بے حد شکریہ۔ دوستو، کافی ݙینہہ پہلوں، تقریباً ہک سال پہلوں، جیڑھا نا میں ݙوجھے چینل دے اتے ورک کریندا رہیاں، اتھوں میکوں کہیں قسمی کوئی بینیفٹ نہیں ملا۔ میں تقریباً پورا سال اوندے تے ورک کیتا ہے، تاں میکوں جیڑھا نا کوئی فائدہ ہی کوئی نہیں تھیا۔ کہیں میکوں، کہیں دوست سپورٹ نہیں کیتی۔ تاں ول میں جیڑھا نا فریش چینل، فریش جی میل تے فریش چینل بݨائے۔ میں کہ ہو سڳدا ہے دوست میکوں ایں چینل دے اتے ڈھیر سارا سپورٹ ݙیون، پیار ݙیون۔ تاں تمام دوستاں کولوں ہک اپیل ہے، زوردار اپیل ہے اڄ کہ میکوں بھرپور طریقے نال سپورٹ کرو۔ دوستو، کافی ݙینہہ تھی ڳئن، بہت سارا ٹائم گزر چکا ہے۔ میں ویڈیو بݨا بݨا کے، بݨا بݨا کے اپلوڈ کریندا ہاں نا، تاں میکوں بھرپور طریقے نال کوئی بندہ وی سپورٹ نہیں کریندا پیا۔ دفعہ سپورٹ کر کے ݙیکھو، انشاءاللہ میں اچھے توں اچھا کنٹینٹ گھن کے آساں، جیڑھے جو تہاکوں مزہ ݙیسی۔ تاں امید کریساں کہ تمام دوست تساں میکوں بھرپور طریقے نال سپورٹ کریسو۔ تاں دوستو، ساݙے علاقے دے وچ بدل جیڑھا نا بݨنا شروع تھی چکے ہن۔ تساں ݙیہدے پئے سو ایں ٹائم جیڑھا نا فل بٹا فل حبس ہے پئی۔ تاں موسم انتہائی گرم ترین تھیا کھڑے۔ صبح the time ہے تے میں آکھیا ولاگ دوستاں نال کمپلیٹ شیئر کر گھناں۔ جیویں جو تہاکوں پتہ ہے، میݙا فی الحال ریگولر ٹائم کونی بھئی ایں ٹائم تے میں ولاگ اپلوڈ کراں یا ایں ٹائم تے نہ کراں، تاں انشاءاللہ اپݨا باقاعدگی نال ولاگز ہی شیئر کریساں۔ ہاں، اگر تساں دوستاں میکوں سپورٹ ݙتی تاں، تہاݙی سپورٹ توں بغیر میں کجھ وی نہ بݨ سڳدا۔ تاں امید کریساں کہ تساں دوست میکوں بھرپور طریقے نال سپورٹ ݙیسو۔ دوستو، اے ہے ڳنا، میں آیا ودا کچے دے علاقے دے وچ، تہاکوں پچھے نظر آندا پیا ہوسی سارا سین ہرا بھرا، ماشاءاللہ خوبصورت لڳدا ہے۔ جس ٹائم بندہ کھیتاں وچ نکل ونڄے تے صبح the time ہووے یا کوئی وی ٹائم ہووے، تاں کھیتاں وچ بڑا مزہ آندے۔ تاں دوستو، ݙو چار ݙیہاڑاں توں میں ہک چیز نوٹ کریندا پیاں، کیمرہ تے میݙی جیڑھی وائس ہے، او میچ نہیں کریندی پئی۔ ایندا کیا ریزن ہے پئی، او تساں میکوں کمنٹ سیکشن وچ ݙسیسو۔ کیا میݙے کیمرے وچ کوئی فالٹ ہے یا سیٹنگ وچ کوئی فالٹ ہے، تاں میکوں ݙسیسو۔ میکوں ایں بارے نہیں علم، تاں تمام دوستاں کول اے رائے ضرور گھنساں۔ تاں اتھیں ویڈیو دا اینڈ کریساں۔ دوستو، I hope کہ تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، نال گھنٹی دے نشان کوں آل تے رکھسو۔ اتھیں گھنسوں تمام دوستاں کول اجازت، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔